نماز دی ویلیو اللہ رب العالمین فرماندے نے حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی، نماز پڑھنی ہے، نماز نہیں چھڑنی، نماز دا بڑا مقام ہے تے بڑا رتبہ ہے۔ آؤ ذرا میں تانوں ایک اللہ دے پیغمبر دے نال ملاقات کرا کے لے آواں جنوں نماز دی اہمیت دا پتہ ہے۔ حضرت اسماعیل علیہ السلام اللہ تعالیٰ دا قرآن اعلان کردا ہے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ اللہ دے نبی، اللہ دے پیغمبر نے تے اللہ پاک فرماتے نے سنیا نبیا ذرا اپنے امتیاں نو پیغام سنانا، میرا نبی اسماعیل کنج دا اسماعیل سی، میرا نبی اسماعیل کنج دا پیغمبر سی تے اللہ پاک دے نبی وعدے کر رہے گل سنو نا میرے گمتیوں، ایک اللہ دا پیارا اسماعیل پیغمبر گزریا ہے، ایک تا وعدے دا پابند سی، دوجا نماز دا پابند سی۔ فرمایا کہ کانا یامر اہلہ بالصلاۃ، آپ بھی نماز پڑھیا کردا تے اپنے بچیاں نوں بھی نماز پڑھایا کردا، آپ بھی نماز دا پابند تے بچے بھی نماز دے پابند نے۔ میرے محترم بھائیو آج تسی نمازاں پڑھن واسطے آندے ہو، کنے ک بندے نے جڑے اپنے گھر والیاں نوں نماز دا حکم دے کے آندے نے اٹھ جا کرما والیا نماز دا ٹائم ہو گیا ہے، اٹھ جاؤ میرے پیارے بچیوں نماز دا وقت ہو گیا ہے، اپنے رب کے جھک جاؤ، اپنے رب نو منا لو، اپنے رب نو راضی کر لو۔ کنے ک بندے نے کہ جڑے اپنے رب دی نماز واسطے لوکاں نو تبلیغ کر کے آنے آؤ یار میں نماز پڑھن واسطے جا رہی ہوں، میں نماز دا آرڈر دین واسطے اللہ دا حکم منن واسطے جا رہی ہوں تے تسی بھی نماز والا اللہ والیا اسی اج اپنے بچیاں نو نماز دا آرڈر نہیں دیندے۔ جے کوئی ماں بچے نو بھیج دے وے پل کے پھر اگو نمازی بھی اعتراض کر چھڑ دینے، نہیں میرے محترم بھائیو، اگر کوئی بچہ مسجد اندر آگے شور کرے پیار نال سمجھاؤ، تحمل دے نال انہوں کہو بیٹا اللہ دا کارے ایتے شور نہیں کریدا، ایتے شور شرابہ نہیں پھیلائیدا، سکون دے نال تحمل دے نال پہلی گل تے آمدے نہیں۔ ماں کی کہندی ہے سردی ہوئے، ماں کہندی ہے سردی بڑی ہے بچے نو مسجد اندر نہیں گلانا، گرمی ہوئے ماں کہندی ہے گرمی بہتی ہے لہذا مسجد اندر نہیں بھیجنا۔ وجہ یہ کہ سانو نماز دی اہمیت دا نہیں پتہ چلیا، کر سے گلا کھچ رہے ہم سبھی سانو نماز دی اہمیت دا نہیں پتہ چلیا۔ دنیاوی معاملات ہون اے ماں ہوندی ہے جڑی ماں سکول دا ٹائم ہوئے بول کے آکھ دیئے پتر جلدی کر لے تیرے سکول دا ٹائم ہو گیا ہے، لیٹ ہو جائے گا، رکشہ آن والا ہے، گاڑی آن والی ہے، جلدی کر پتر لیٹ ہو جائے گا۔ سکولی معاملات ہون ساڑیاں ماما بھی بڑی تیزی کر دیاں نے، جے دینی معاملات ہون سارے ہی سانو سستی نظر آندے۔ اللہ والیو نماز تو بغیر کوئی گزارا نہیں ہے، نماز تو بغیر کوئی چارہ نہیں۔ ایک اللہ دے پیارا ایک انج دا صحابی ہے جنہوں نماز دی اہمیت دا انی فکر ہے پتہ بھی ہے تھوڑی دیر تو بعد میں سولی دے پھندے تے لٹکا دیتا جائے گا، پھر بھی نماز حضرات دیواکار توجہ کرنا، حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام دا بڑا پیارا صحابی تھی، لاڈلا صحابی ہے، انج کر کے مکے تے اندر بدیا گیا ہے، حضرت خبیب نو خریدیا گیا ہے، بنو حارث نے خریدیا ہے۔ بنو حارث کون ہے؟ حارث دے بیٹے بدر دے میدان دے اندر حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ نے اے حارث نو قتل کر چھڑیا ہے۔ اج اندے پترا نے حضرت خبیب نو خرید کر کے لے آندا ہے، اسی اج اپنے بابے دا خون دا بدلہ لینا ہے، ساڈے بابے دا قاتل ہے لہذا بدلہ لینا ہے۔ حضرت خبیب نو خریدیا گیا ہے، انج کر کے چوک دا بازار تے بن دتا گیا ہے۔ حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ دے کول پوچھیا گیا ہے
खुवैब हुण जरा गल तां सुन ला, थोड़ी देर तो बाद असी तेनू सूली ते फंदे ते लटका देना है, थोड़ी देर तो बाद तेनू असी मौत दे घाट ते लटका देना है। दस ना जे कोई तेरी आखिरी तमन्ना है ते असी पूरी कर देने आ, जो कहेगा मान लिया जाएगा, जो तू कहेगा तेरी गल नू फॉलो कर लिया जाएगा। हजरत खुवैब जिस जगह ते खड़ा है उस जगह ते फैसला पा दिया मैं अपने आप नू लै करके जावां, उस जगह ते तुसी अपने आप नू लै करके जाओ। थोड़ी देर तो बाद ना मेरी जिंदगी दे चिराग नू बुझा दिता जाएगा, थोड़ी देर तो बाद ना तुहाडी जिंदगी नू खत्म कर दिता जाएगा। मेरे कोल पूछिया जाए हाँ दस ना बेलिया की चाहना मैं जवाब देवांगा, मैनू छड़ दियो मैं अपने घर अंदर टुर जावां। तुसी भी यही कहोगे सानू छड़ दिता जाए, असी अपने बच्चे अंदर टुर जाइए, असी अपनी बीवी ते बच्चों दे कोल चले जाइए। हुण मैं तेरे कोल पूछना चाहना वा क्या खुवैब दे बच्चे नहीं सन, क्या खुवैब दी बीवी नहीं सी, क्या खुवैब दा वतन नहीं सी, सारा कुछ होने दे बावजूद मेरा खुवैब बोल के आखदा है ओ मक्के वाले हो जे मेरी कोई आखिरी तमन्ना पूरी करना चाहते हो, जे मेरी कोई आखिरी गल मनना चाहते हो, 2 मिनट मैनू दे दियो मैं 2 रकात नमाज पढ़ लवां। मैं चाहना वा मैं जांदियां वारी अपने रब दे नाल मुलाकात करके जावां। मैं चाहना वा मैं दुनिया तो रुखसत होवां ते रब अगे सजदा करके रुखसत होवां। ऐ मेरा खुवैब है, खुवैब नू नमाज दी अहमियत दा पता है, खुवैब नू पता कि रब दी नमाज दा मकाम बड़ा है। हाय हाय सानू नहीं पता नमाज दी अहमियत दा, सारा कुछ पढ़ जाने पर खुवैब दा नमाज नाल प्यार करना नहीं पढ़िया जाता, सारा कुछ असी रट लेने। अज दे साडे नौजवान डाइजेस्ट भी पढ़ जाते ने, साडे नौजवान फैमिली मैगजीन भी पढ़ लेंदे ने। अज दे नौजवान अखबारात नवाए फकत जंग अखबार पढ़दा है, नहीं पढ़दा तो मेरे प्यारे खुवैब दा नमाज दे नाल प्यार करना नहीं पढ़ता। कित्थे लिखे सानू नहीं पता, केड़ी हदीस है सानू नहीं पता, बुखारी अंदर लिखिया है छुपिया है ते प्यारे खुवैब दा नमाज नाल प्यार करना छुपिया है। सारे मामलात दा पता है सानू, सारे मैगजीन दा पता है, सारे डाइजेस्ट दा पता है, नहीं पता ते प्यारे खुवैब दी नमाज नाल प्यार करन दा नहीं पता। नमाज दी बड़ी अहमियत है, मैं कल्ला नमाज नहीं पढ़दा, तुसी कल्ले नमाज नहीं पढ़दे, रब दी जिन्नी मखलूक बनी है अल्लाह दी सारी मखलूक नमाज पढ़दी। फरमाया कि अल्लाह रब्बुल